غلام عباس لوہار، اساں اڄ ڈھکی ٻیٹھے ہیں غلام عباس لوہار کول۔ اساں اس کوں اتھاں پیار کول عباس لوہار آہدے ہیں۔ پچھلی دفعہ ٻہوں سارے لوگ اعتراض کیتا ہے کہ عباس تیں کیوں آکھیا، عباس علیہ السلام دا ناں ہے۔ بہرحال اساں تاں پیار کول آہدے ہیں عباس لوہار۔ تے انہاں دی عمر جیڑھا نا تقریباً 105 سال، انہاں ݙسا ہئی میکوں۔ تے پچھلی ویڈیو میں چڑھائی تے بعد ہی میکوں دلچسپی تھی کہ ٻہوں ساریاں ڳالھیں اساں ٻئیاں پچھݨیاں، جیڑھیاں عام زندگی دیاں ہوندیاں۔ 105 سال ٻہوں ساری شے ہے۔ اور اس دا مطلب ہے کہ 25 سال پہلے پاکستان بݨݨ کول توں 25 سال دا ہے اس ٹائم۔ 25 سال۔ جوان ہے۔ ہاں۔ کوئی یاد آندا ہے کہ پاکستان کیویں بݨا ہے؟ میں آہدا نا، میں ہم بیمار۔ اچھا۔ پاکستان اے بݨے جو آ ڳئے پولیس تے مینوں تے عورت سارے لہہ پئن، کراڑاں کوں مریندے تے لٹیندے۔ تے اتھاں ہک کراڑ ہئی مورچے تے، ٻہوں مسلماناں کوں مارا ہس۔ اچھا۔ تے ڈھکی دے وچ؟ نہ۔ ہاں۔ کوٹ جائی۔ کوٹ جائی دے وچ، اچھا۔ او ہئی مورچے تے۔ اچھا۔ تے اتے ٻیٹھا ہئی تے اتھوں چپی بندوق کول آ۔ اچھا۔ بابا، تازہ بندہ جیڑھا بازار توں ونڄے ہا نا۔ اس توں جیڑھا آندا پیا، اس کوں شک تھیندا ہئی تاں مار ݙیندا ہئی۔ ہاں، مار ݙیندا ہئی۔ تے مسلماناں ہی تاں مارے۔ مسلماناں تاں مارے۔ ہاں۔ تے باقی والے جیڑھے کراڑ ہن، او سارے آ کے مسیت۔ اے ڳالھ تاں بعد ہی کرینے۔ ہاں۔ پہلے ذرا ڈھکی دے بارے ݙس چا کہ ڈھکی ایویں ہی ہئی یا ڈھکی کہ ٻئی جاہ تے ہئی تے اس ٹائم اتھاں یا خالی پئی ہئی؟ ہئی اتھائیں۔ اچھا۔ چند گھر لڳدا ڈھکی تے۔ چند گھر؟ تھوڑے جیہاں۔ اچھا۔ تے باقی اے کل آبادی ہݨ تھی ڳئی ہے، پہلے کون ہئی۔ اچھا، اے سڑک دے پرلے پاسے زمیناں ہن؟ اکا زمیناں ہن، کݨکاں رادھیاں ہن، برسیناں رادھیاں ہن۔ اے وت اے لوگ راہندے کتھاں؟ موضوع والے کھوہ تاں نہ ہے ٻیٹھا؟ موضوع والا کھوہ ٻیا ہے۔ او جیڑھا پہاڑ دے اتے چوبا پہاڑ دے وچ آئے، او ٻیا آئے۔ اتھوں لوگ انتے آئے تلے؟ اتھوں تلے آئے۔ اے تلے کیوں آئے؟ مترا والے تے ڳئے۔ اچھا۔ مترا دیاں زمیناں دو ساریاں۔ مترا والے تے ڳئے، تے وت اتھوں کوئی بندے انتے آئے، کنیرے اپݨیاں زمیناں چ ݙے ٻیٹھے، کنیرے اتھائیں ہن۔ اچھا۔ او اپݨیاں زمیناں چ ݙے ٻیٹھے، تے باقی والے جیڑھے ہن، اے غلام رسول بروڑ ڈھکی آ ڳیا۔ اچھا۔ اس ویلے ایوڑا۔ ڈھکی والے چند گھر ہن؟ تھوڑے جیہاں گھر ہن، ایویں نہیں۔ اچھا۔ جو اساں آپ 14 آدمی ہک کوٹھے۔ ہک منی، ݙو کلہوٹیاں، ٻیہی، چکی، نو چوکھاری ہکے کوٹھے۔ اچھا، او جیڑھے گدر پیا آئی۔ ہاں۔ تے توں آہدا نہ پیا توں بیمار تھی ڳئے، تے کتھی آئی؟ کتھی آئی؟ بیماری آ ڳئی ہے کوئی؟ چیچک دی بیماری۔ چیچک دی بیماری؟ اے جیڑھے ڈاکٹر ہوندے ہن، جݙاں گدر پیے میں اس ویلے بیمار ہاں۔ اچھا۔ ہم گبھرو۔ اچھا۔ تے اس ویلے میں ہم بیمار۔ جو او ایݙے ایݙے ڈانکے تھیندے تے پھسدے۔ ڳوہے دی سوا ہوندی ہئی تلے۔ اچھا۔ تے گندی جئیں ہک گدڑی ہوندی ہئی، اوندے اتے سوا گھتی ہوندی ہئی، میݙا چوتا مارا ہویا۔ تے او ڈانکے پھسدے ہن نا، اس کپڑے نال چمبڑے ویندے ہن۔ ڳوہے دی سوا ہوندی ہئی۔ اچھا، اسے ستا رہنا، علاج ہے؟ او علاج ہی ہوا۔ اچھا۔ ٻیا علاج کون ہے۔ اچھا۔ ڳوہے دی سوا، اساݙی بھرڄائی اوہے ساڑ ساڑ سوا بݨا کے تلے کھنڈا ݙتی۔ اچھا۔ تے اتے میں لیٹ ڳیوں، گوبر جیڑھے ڈانکے تھیندن۔ اے ساری دیوار اتے لیٹدا رہنا؟ اتے پہ رات ݙینہہ۔ اچھا۔ ٻیا دوا کون ہے۔ اچھا۔ ہاں۔ ٻئی کوئی ڳالھ ایویں کوئی تاں یاد ہووے؟ ٻئی ہݨ ایہا ہے جو اے پرتے ساریاں زمیناں ہن۔ تے اے اتھاں اے سڑک کول انتے گھر کون ہئی۔ اچھا۔ تے انتے گھر ہئی۔ اے گھر ہن اس پاسے؟ ہاں؟ لمے والے گھر ہن؟ لمے والے گھر ہن، سوناراں والے گھر ہن۔ اچھا۔ تے اے ڈیکھاݨاں والے گھر ہن۔ اچھا۔ تے وت پرتے کون ہن۔ ہاں۔ تے اے جتھاں ہݨ رضوان بلوچ تے او یکے ٻیٹھے ہن، اتھاں گھر کون ہئی، اے ٹوٹے سارے آباد ہن۔ اچھا۔ برسیناں ہوندیاں تے اچھا، اس وقت کوں تے ہݨ دے وقت کوں توں کیویں آپس وچ جوڑیندیں کہ پہلے محبتاں زیادہ ہن، ہݨ زیادہ ہن، پہلے نفرتاں زیادہ ہن، ہݨ زیادہ ہن، کہ اندازہ؟ پہلے محبتاں چنڳیاں ہن، ایماندار لوک ہوندے ہن۔ ہݨ ایمان پتہ نہیں تھوڑا ہے، دولت ٻہوں ہے، پیسہ نہیں لڳدا۔ میں آپ 12 سال، روپیہ لڳدا ہے، ترائے کپڑے تھیندے ہن۔ 1 روپیہ ہوندا ہے، ترائے کپڑے تھیندے ہن۔ 12 سال میں اول ہکے جوڑے، ہکے چولے جھلیاں۔ اچھا۔ چولا ہکو ہوندا ہئی، ݙیڈھی سُتھݨ کونا ہئی ہوندی۔ اچھا۔ تے وت 12 سالاں دے بعد وت میݙا ٻیا ہک ݙیڈھی تے ہک چولا۔ 12 سال؟ 12 سال میں اسے چولے وچ گزارے۔ تے کی دھوندا کیویں ہے؟ کیویں ہوندا؟ لہا کے دھو چھوڑا تے وت چا پا۔ اوہو ہکو۔ اچھا۔ ہکو چولا۔ اچھا۔ ہر ہک اکثر ایویں ہوندا ہئی، ݙو جوڑے کہیں دے نہ ہوندے۔ ہݨ تاں اے دیاں اللہ دی مہربانی ہے جو 20، 20 جوڑے ہکے بندے دے ہن۔ لیکن خوشیاں فجر ویلے ٻیا پاوݨا تے دیگر ویلے ٻیا۔ تے خوشیاں ہن؟ خوشیاں ہن۔ ہاں، ہاں، ہاں۔ خوشیاں ہن۔ تے کوئی ایویں تیکوں کوئی ماہیا یاد ہے؟ ماہیا۔ کوئی ݙوہڑا؟ اچھا، اچھا، اچھا۔ فیض محمد یاد آندے؟ فیض محمد یاد آندے۔ اللہ بلکہ تیرے ݙاݙے کوں، او ہک تیرے ݙاݙے محمد نواز۔ ہاں، ہاں۔ اوں کول ویندا ہے۔ ہاں، ہاں۔ او چاہ کونا ہئی ہوندی۔ تیرا ݙاݙا پیندا ہے۔ او چاہ دی پیالی ݙیندا ہے، کوئی مٹھائی ݙیندا ہے، پیسے ݙیندا ہے، 8 آنے یا روپیہ پیسے ݙیندا ہے۔ او ٻہوں پیار کریندا ہے تیرا ݙاݙا۔ اچھا۔ چاچے فیضان نال، اللہ بخشے۔ ہاں۔ چلو، اللہ آباد رکھے سب کوں، وسدے رہو۔ Thank you very much G, thank you. امی۔